اڄ کل قربانی دا سیزن ہے، قربانی دے سیزن دے وچ اے کٹے وکاؤ ہن مکمل، اے کٹے، اے ݙیکھو کٹے وکاؤ ہن مکمل۔ تے جیں جیں بھائی گھنݨے ہوئے، میݙے نال رابطہ کرسی، میں تہاکوں اپݨا ڈسکرپشن دے وچ نمبر ݙے ݙیساں تہاکوں، جیں کوں ضرورت ہووے، میرے کوں یا رابطہ کرسن میرے نال۔ ساݙے کول کٹے کافی سارے وکاؤ کھڑے ہیں ٹائم۔ اچھا، السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جیں جیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ہیں ویڈیو شروع۔ رات کافی زور دی بارش ہوئی ہے، اے میری بائیک دی حالت ہے، اے ݙیکھو بالکل خراب تھئی ودی ہے بائیک۔ ایکوں اڄ دا نہیں سدھو ہوندے، اڄ ول موسم خراب ہے۔ اے کار دی حالت اے ݙیکھ گھنو سائیں، بالکل خراب تھئی کھڑی ہے۔ اڄ دا نہیں سدھو ہوندے، اڄ موسم ٻہوں کافی خراب ہے۔ اڄ ݙیکھو، حالے خراب ہے موسم، موسم سیٹ تھی ونڄے، ول دھویسوں کہ نہیں ہے، کیونکہ بازاراں دے وچ وی پاݨی ہوسی۔ ٹھیک ہے، میں ریڈی تھی چکا، شاپ تے ویندا پیاں۔ بس بائیک چکینے ہیں، چلتے ہیں شاپ تے۔ ول اڳے چلتے ہیں، ݙیکھتے ہیں کیا ماحول ہے، تہاکوں ماحول ݙکھیسوں۔ چلتے ہیں۔ ویورز، اڄ بارش تاں نہیں ہے، کم ہے کہ نہ، بالکل گاہک ہن کہ نہ، اساں آکھیا چلو اڄ سیٹنگ کر گھنوں۔ اے ݙیکھ گھنو جی، کماؤ بندے ایویں ہوندن، دستانے لا کے بالکل اساں اتے سیٹنگ کرݨے پئے۔ اے مال مکمل سردیاں دا جیڑھا مال ہے، مکمل پیک کریسوں، پیک کر کے تے مکمل پچھے کرنے ورائٹی لیندے پئے ہیں۔ ٻہوں اچھی ورائٹی لیسوں، کراچی ورائٹی منگویندے پئے ہیں، کراچی ورائٹی، مردانہ ورائٹی۔ لیکن جیں جیں بھائی ضرورت ہووے، طاہر کلاتھ، جھلا ارائیں، ایویں ہے نا؟ ٹھیک ہے۔ ویورز، ہیں ٹائم 1 the time ہے دوپہر دا۔ شاپ دے وچ تلے سکون کیتے پئے ہیں، ستے پئے ہیں، سکون دا انجوائمنٹ کریندا پئے ہیں۔ کم ہن کنا، بالکل سکون ہے۔ اڄ تے ویسے ہی گاہک کائنی، کیونکہ بارش ہی ہے، بارش دے موسم وچ کݙوں گاہک آندے۔ ویورز، ایں فری ٹائم دے وچ میں ٻیٹھا ہم سی شاپ تے، شاپ بند کردے ہیں۔ میں کہیا چلو والاں دی کٹنگ کرا گھنوں تے ذرا کھت کرا گھنوں۔ ہݨ ݙیکھ گھنو میں کیویں لڳدا ٻیٹھاں، تے جے ٹائم کھت کرویساں تاں ول بعد ݙکھیساں کیویں لڳدا پیاں، ٹھیک ہے نا؟ ویورز، میرے جیڑھا شہر دے وچ حاجی بگو سون حلوے والا، اوندے نال بالکل حمام تیار تھئے۔ اے شہزاد بھائی ہے، شہزاد بھائی کول ٻہوں اچھی کٹنگ کریندے تے ٻہوں اچھی کھت وغیرہ کریندے۔ جیں جیں بھائی کراوݨی ہووے، اے شہزاد بھائی نال رابطہ کریسی لازمی۔ اچھا جی ویورز، اے کٹنگ کراوݨ دے بعد میری لک اے آ ڳئی وے، ݙیکھ گھنو۔ فائنلی جی، 2 گھنٹے سمݨ دے بعد میں اٹھاں، ہݨ دھا کے فریش تھیاں۔ 2 گھنٹے سمݨ دے بعد میں اٹھی کے ہݨ فریش تھی کے 6 وڄدے، 6 وڄ کے تے 10 منٹ تھی چکن۔ ہݨ میں اٹھیاں، ذرا سر درد ہے، ہݨ ذرا فریش محسوس کرݨا پیا اپݨے آپ کوں۔ ہݨ چلدے ہیں جھلا شہر، کم ہے، کم کرݨے ہیں تے بعد تہاکوں اڳلا ولاگ ݙکھینے ہیں۔ 2 گھنٹے سمݨ دے بعد 6 وڄ تے 10 منٹ تھیندے پئے ہیں ٹائم۔ تے میں ہݨ فریش تھیاں، فریش تھی کے ہݨ جھلے ویندا پیاں، جھلے کوئی دوائی گھنݨی ہے، دوائی گھن کے ول انشاءاللہ ول تہاکوں اڳلا ولاگ ݙکھینے ہیں۔ چلدے ہیں، اجوا نال چمبڑ ڳئی، اجوا کہ میں چلدی ہاں نال۔ ایویں اجوا؟ چلدی ہے نال ابو؟ اچھا چلو ٹھیک ہے۔ تہاکوں اڳلا ولاگ اڳاں چلدے ݙکھینے ہیں جھلے اچ۔ اے جی ٹائم خومانے گھندے پئے ہیں۔ کافی وݙے وݙے۔ خومانے گھنوں؟ اجوا کھاندی پئی ہے خومانے، ہاں۔ کھا ایکوں۔ ہیں؟ شاپ تے آ چکا میں، تقریباً ٹائم تھی چکے 11 دا۔ 11 the time تھی چکے۔ کل سامان منگوایا یونیلیور دا، یونیلیور دا سامان منگوایا۔ اے تاں میں ہݨ بل چیک کیتے، بل چیک کریندے میں حیران تھی ڳیا۔ پر پیس تے پچھوں 50 روپے ریٹ ہائی تھی ڳئے۔ ہݨ جیڑھا لائف بوائے پمپ سائز ہے 650 ایم ایل، اوندا 50 روپیہ پر پیس زیادہ تھی ڳئے۔ ہݨ ݙسو عوام، غریب عوام کتھے ونڄے؟ ہݨ اڳاں تے تاں ہݨ غریب عوام دھا تاں نہیں سڳدی نا۔ ہݨ دھاوݨ واسطے سوچیسی 10 دفعہ بھئی ہݨ دھاؤں کیویں۔ ہݨ تاں غریب عوام شیمپو استعمال کرݨ واسطے وی 10 دفعہ سوچیسی بھئی شیمپو استعمال کیویں کروں۔ ہݨ او شیمپو دے وچ ذرا پاݨی پا کے کافی دیر اوکوں ایویں بھی استعمال کریں۔ اے ہے میرا دوست، ایں کیتے رومال، تساں آپ ݙسائے ویورز، ایں بھائی کوں رومال کیویں لڳدا پئے؟ ݙیکھو، اچھا لڳدا پئے نا؟ وی آئی پی۔ آؤٹ کلاس ہے۔ شام دا کھانا کھاوݨ دے بعد میں ہیں ٹائم ٻاہر نکل چکا ہاں۔ ذرا میں کہ واک کر گھنوں، کیونکہ کھانا کھاوݨ دے بعد واک کرݨی چاہیدی ہے، کیونکہ صحت سیٹ رہ ویندی ہے واک کرݨ نال۔ اگر صحت سیٹ رکھݨی ہے تاں کھانا کھاوݨ دے بعد واک لازمی ہے۔ Good morning viewers. سویر سویر the time ہے۔ اٹھی نے، فریش تھی نے، فریش تھی کے شاپ تے وینے۔ ول تہاکوں اڳلا ولاگ ݙکھیسوں انشاءاللہ۔ تساں ساݙے نال رہسو۔ ویورز، اے ݙیکھو، کاں کوں ݙیکھو، کہیں دے انتظار ٻیٹھے یا ٻلیندا ٻیٹھے۔ آہدے نا، جیڑھے ݙینہہ کوئی مہمان آوݨا ہووے تاں کاں ٻلیندے۔ اے ݙیکھو، کاں ٻلیندا ٻیٹھا ہے۔ شام the time ہے، میں دکان توں واپس ولدا آیاں۔ اجوا نال چ پئی میݙے، اجوا ݙیکھو، اجوا دے چاچو میں تے نال۔ تے ہیں ٹائم رکشہ ݙیہدے پئے، رکشہ تی واسطے آئے کھڑے، اے اساں کٹا ویچے تے کٹا لݙݨ واسطے آئے کھڑے، کٹا قربانی دے کٹے، تے پتہ قربانی دا سیزن ہے اڄ کل، قربانی واسطے کٹے لݙیندے پئے اڄ کل۔ تہاکوں ݙکھینداں کٹا لݙیندے پئے، کٹے کوں ہیں ٹائم رسا پیندے پئے۔ گیٹ مار چا، مار، مار، گیٹ مار چا، گیٹ مار چا۔ جوان کٹا قابو نہیں تھیندا پیا جواناں کنوں۔ اجوا انہاں کنوں کٹا قابو نہیں تھیندا پیا کہ نا؟ اے ݙیکھ گھنو جی، کٹا قابو نہیں تھیندا پیا جواناں کنوں۔ اصل کٹا ہے نا، او بھی کھلے ودے رہن نا، ہیں وجہ کنوں قابو نہیں تھیندا پیا کٹا انہاں کنوں۔ ترے دے ترے چھی، پنج چھی بندے، انہاں کوں کٹا نہیں چلیندا پیا۔ اے ݙیکھو جی، کٹا نہیں جھلیندا پیا ہکو۔ رکشہ اتھے کن، اتھے۔ رکشہ ادھر کلر دا کٹا نہیں چڑھدا۔ کھوب ویندے۔ اے ݙیکھو جی، ہݨ چڑھدا پیا کٹا۔ اے ول ڳیا، اے ولدا پیا، اے کینی ولا حالی وی۔ اچھا، ہݨ ولدا پیا۔ اے ولدا پیا، ولدا پیا، ولدا پیا، ولدا پیا۔ اے ول ڳیا، او ول ڳئے۔ اڄ کل قربانی دا سیزن ہے، قربانی دے سیزن دے وچ اے کٹے وکاؤ ہن مکمل، اے کٹے، اے ݙیکھ گھنو کٹے وکاؤ ہن مکمل۔ تے جیں جیں بھائی گھنݨے ہوئے، میݙے نال رابطہ کرسی، میں تہاکوں اپݨا ڈسکرپشن دے وچ نمبر ݙے ݙیساں تہاکوں، جیں کوں ضرورت ہووے، میرے کوں یا رابطہ کرسن میݙے نال۔ ساݙے کول کٹے کافی سارے وکاؤ کھڑے ہیں ٹائم۔ اڄ دی ویڈیو دا اتھے اینڈ کریندے ہیں۔ جیں جیں بھائی کوں میری ویڈیو اچھی لڳی ہووے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ تے جیڑھا جیڑھا بھائی میرے چینل تے نواں آیا ہووے، او سبسکرائب کر گھنسی۔ تے ہݨ کل ملسوں اپݨی اڳلی ویڈیو نال۔ السلام علیکم۔